چنگواڑی پڄ ڳئی۔ پڄ ڳئی، پڄ ڳئی۔ ایویں دی برادری۔ ونڄ میں پڄ۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ میں اتھے پیا کھڑ۔ میں اتھے پیا۔ ونڄو بھائی، کھڑ ڳیو وتی نہیں۔ اڄ دے، ونڄ کتنا اڳتے۔ وے ونڄو بھائی، وے۔ بس ݙٹھے جوان ہونے رستے ہی ݙیندا پیا کو۔ آؤ وجہ دے بارے ودھے وی نہیں داؤ۔ کپڑے پا دے۔ کپڑے والا ستے تھے۔ ماما ترے ترے پاتی ودی توں تاں۔ بس، بس۔